والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. صلی اللہ علیہ وسلم۔ نبی سئیں تیݙے منہ ݙکھاوݨ توں صدقے، خدا سئیں محمد بݨاوݨ توں صدقے۔ رب کوں ݙٹھو رات معراج کھلدے، تیݙے نیناں دے بار چاوݨ توں صدقے۔ تیݙا حکم نافذ ہے سارے جہاں تے، خدا دی خلافت چھکاوݨ توں صدقے۔ عجب طور سینا تے جلوے کیتونی، عرب آ کے چادر لہاوݨ توں صدقے۔ حسن مجتبیٰ پاک ٻچڑا علی دا، تیݙی سرخ پوشاک پاوݨ توں صدقے۔ حسین شہنشاہ ملک رضا دا، تیݙے ٻال ٻچڑے کہاوݨ توں صدقے۔ شہر چاچڑاں وچ فریدا سݙایو، تیݙے ایݙے برقعے وٹاوݨ توں صدقے۔ سبحان اللہ۔ اے بلبل تیݙا نعت خوان قدیمی، ایندی نعت ڳاوݨ الاوݨ توں صدقے۔ سبحان اللہ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا اساݙا اے پاک محفل معراج شریف وچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، تہاݙے سامݨے صدارت دی کرسی تے ٻہݨ والے فخر السادات، آل نبی، اولاد علی، حضور قبلہ مخدوم سید منظور حسین شاہ سئیں دامت برکاتہم العالیہ اور فخر السادات، فخر اہل سنت، مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قبلہ سید مفتی محمد طاہر حسین صاحب اطال اللہ عمرہ تہاݙے سامݨے جلوہ فگن ہن اور اساݙے شہر فتح پور دا ماݨ، میٹھی آواز دے مالک، صاحبزادہ والا شان، حضور قبلہ پیرزادہ سہیل منظور صاحب دامت برکاتہم العالیہ، میݙے مسلک دے مجاہد حضرت علامہ مولانا مفتی محمد عامر صاحب، تہاݙے سامݨے سارے محبوب جلوہ فگن ہن۔ حضور دے رنگے ہوئے، تہاکوں علم ہے، اے او شانے والی جا ہے جتھاں میݙے چاچا سئیں، میݙے سوہرا سئیں حضرت علامہ مولانا استاد حافظ محمد اصغر صاحب فریدی رحمت اللہ علیہ اور میݙے چاچو جان حضرت علامہ مولانا مفتی محمد اعظم القادری رحمت اللہ علیہ، آپ وی ایں در دے نیاز مند ہن تے میں وی سئیں کنوں دعا گھنݨ واسطے حاضر ہاں۔ لیکن یارو، چس ایویں بݨسے جو آپاں چپ کر تے نہ ٻہوں۔ اڄ ایجھا سبحان اللہ زور دا کر، باقی جیڑھے نی آ سڳے، ہنیں کوں پتہ لڳے یار، اے سوہݨے نبی دے سوچݨ آلی جماعت کائنی، اے تاں مٹھے محمد دے منݨ آلے آئے ٻیٹھے۔ سبحان اللہ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، تساں خوش قسمت وے جیڑھے مرشد کریم دی چھاں تلے ٻیٹھو۔ اے خوش قسمت اکھیں ہن جیڑھیاں مرشد سئیں دا دیدار ٻیٹھیاں کریندین، تے خوش قسمت کن ہن جیڑھے محبوبیں دا ذکر ٻیٹھے سݨدن۔ حضور دے رنگے ہوئے، لمبا چوڑا ٹائم نہ، جتنا حضور میکوں ٹائم ݙتے، انشاءاللہ اپݨی حاضری ݙیساں۔ تساں جے سبحان اللہ کرو تاں ڳالھ شروع کروں چا سئیں۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، اللہ سئیں دا کرم ہے، آپاں اہل سنت و جماعت جیویں سوہݨے نبی سئیں دے میلاد شریف کوں منیندوں، ایویں آقا کریم دے معراج شریف کوں وی منیندوں۔ حضور دے ڄمݨے دی خوشی وی کریندوں، ول سرکار دا لامکان تے ونڄݨ، اے وی ٹھک ٹھک تے شاناں سݨیندوں جو مٹھا نبی آئے تاں اساں گناہگاریں دی خاطر، جے لامکان تے ڳئے تے اساں گناہگاراں دی خاطر۔ حضور فرمیندن، میں ڳیا تاں ہاں معراج تے، پر میݙے ونڄݨ دا سبب کیا بݨیا؟ یا رسول اللہ، کرم فرماؤ ہا، اساکوں معراج دا پورا حال ݙیو ہا۔ حضور فرمیندن، كنت محزونا ليلة 27 من رجب۔ اے میݙے غلامو، 26 رجب 27 دی رات ہئی، غمگین مٹھے محمد دی ذات ہئی۔ عشاء پڑھیم، ہنجھوں دی برسات ہئی۔ سرکار فرمیندن، میں مونجھا ہم، غلام عرض کیتی، یا رسول اللہ، اللہ کݙہیں تہاکوں مونجھ نہ ݙیواوے، اللہ مونجھ دا پھیرا تیں کنے نہ ݙیواوے۔ سئیں کیہی مونجھ آ ڳئی ہئی؟ فرمائنے، میݙے غلامو، نہ مونجھ ہئی میکوں اپݨی جان دی، نہ مونجھ ہئی اپݨے خاندان۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے حضور فرمیندن، میکوں امت دے غم اتنی روایا، عشاء ڈھل ڳئی، ہنجھوں دا دریا سکݨ چ نہ آیا۔ میں عرض رب کوں سݨایا، آکھیم میݙا ربا، اڄ ہیں مونجھ کوں ونڄاوݨا اے، کہیں مونجھے کوں بھاکل پاوݨا اے، پر جت تیں فرماوݨا اے، اڄ میں محمد ہوندا جھڳا وساوݨا۔ سبحان اللہ۔ یارو، سرکار جو پچھدے ٻیٹھن، میݙا اللہ، جتھاں توں آکھیں اڄ میں ہوندے گھر اچ وینداں۔ ایمان نال آکھاں، ہن کوئی عاشق جیڑھے سکدے ہوون، اللہ سئیاں اڄ تاں محبوب میݙے گھر اچ آوے۔ جے اگر سݨدے ٻیٹھو تاں کجھ میݙا ساتھ ݙیسو سہی۔ یارو، ہن حضور دے عاشق یا کائنا؟ ہن ݙو چار یا پنج ست؟ فرمائنے ݙو چار نہ، پنج ست نہ، کوٹھے تے چڑھ ݙیکھ فریدا، گھر گھر ٻلدی اڳ، میں سمجھم ہک میں لٹی، اتھاں لٹیا سارا جڳ۔ فرمائنے اڄ صدیق کنے ونڄݨ تے چھکدی اے، بلال کنے ونڄݨ تے چھکدی اے۔ رنگ تاں ساریں دا وکھرا تے عجیب ہا، پر اڄ جئیں کنے پئے ویندن، اوندا کل کنوں اچھا نصیب ہا۔ سبحان اللہ۔ حضور کریم دے رنگے ہوئے اساݙے پیارے بھرا، ظاہر پیر دی پہچاݨ، عاشق رسول، بھائی حسنین مصطفیٰ، آکھے سئیں دور دراز دا سفر تاں تہاکوں کرائی ویندوں، لیکن جیں ویلے اتھاں ویسو تھکے ایݙے لہہ ویسن جو اتھاں مٹھے محمد دے عاشق رہسن۔ تے میں آکھیا جو یار میݙی واری آئی ہے تاں تساں تھک ڳئے ہو۔ نہ نہ، سبحان اللہ، جیں ویلے بندہ ہک واری جو آکھے، سرکار فرمیندن، 90 گناہ معاف تھی، 90 درجات بلند تھی ویندن، 90 نیکیاں مل پوندن۔ اڄ آیا تاں ٻیٹھیں، محبوبیں دا دیدار ہی کر ٻیٹھا، سبحان اللہ دا ذکر اذکار ہی کر ٻیٹھا۔ حضور سئیں دے رنگے ہوئے، حضور سئیں فرمائے جو میں عرض کیتی، مولا، اے مونجھ ہئی کھڑی اے، اڄ دل پریشان ہے سئیں، جیڑھا سک اچ ہووے ہوندے گھر کوں وسیسوں، پر جتھاں توں ہاں آکھیسو اڄ نہیں ویسوں۔ اللہ سئیں فرمائے، محبوبا، اونویں تاں تیݙے کیتے سکدی ساری جہانی اے، پر ہک وکھری دیوانی اے، جیندا ناں بی بی ام ہانی اے۔ میݙا کریما، اڄ سارا جہان ہک پاسے، او بی بی the شان ہک پاسے۔ یارو، بی بی کون ہے؟ حضور سئیں دی سکی سوتر، حضرت علی المرتضیٰ سئیں دی بھیݨ، غریب بی بی، یکا منتاں کریندی ہئی، یکا دعوتاں حضور کوں ݙیندی ہئی، رو رو تے عرض کریندی ہئی، میݙا سوہݨا محبوبا، ہک واری کرم فرما چا، میݙا اڄڑیا جھڳا وسا چا۔ سئیں بھاویں کجھ کائنی، ہک واری تاں میں غریب کوں ازما چا۔ حضور سئیں فرمائے، اماں، مونجھی نہ تھی، اساں آپے کرم کریسوں، تیکوں ساݙے آوݨ دا خیال ہی کائنا ہوسے، آپے تیݙا کونڈا کھڑکیسوں۔ حضرت پیر مہر علی شاہ سئیں رحمت اللہ علیہ آپ فرمیندن، 26 رجب 27 دی رات ہئی، مہربان بی بی تے رب دی ذات ہئی۔ عصر ویلے بی بی چمے دی روٹی پکائی اے، تے یاد مٹھے محمد دی آئی اے، بارش ہنجھوں دی وسدی آئی اے، روٹی سکدی سک ڳئی اے، نیر وہیندی ٻیٹھی اے، عرضیاں سݨیندی ٻیٹھی اے، آہدی ٻیٹھی اے، اڄ سک مترا پتر دی مونجھ ہے، نہ ملک نہ مال دی مونجھ ہے، مونجھ تاں ہک آمنہ دے لال دی مونجھ ہے۔ او ہے کون جیندے کیتے میں مونجھیاں؟ آکھے مکھ چندر بدر شاہ ثانی ہے، متھے چمکدی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ سبحان اللہ۔ مسلمانو، خدا دی قسم، جیڑھا نیر وہا کھڑدے، عرب دا ماہی ݙکھ ونڈݨ کیتے وی آ کھڑدے۔ فرمائیندے روندی بی بی کوں خبر ہوں ویلے پئی اے، جݙاں کونین دے والی کنڈی آن کھڑکائی اے۔ روندی بی بی دروازے تے ڳئی اے، آکھے روندی کئیں آن رہائی اے، میں رلی دی کنڈی کئیں کھڑکائی اے؟ فرمائیندے اماں، جیندی خاطر پیدا تھئی ساری خدائی اے، ذات محمد دی آپے ٹر تے آئی۔ سبحان اللہ۔ مسلمانو، جݙاں در کھولیس، سامھے مدنی دا رخسار ہا، جگر بی بی the باغ بہار ہا۔ جݙاں مدنی کوں تکیندی اے، رخ ݙیکھ حضور دا، ول نیر وہیندی ہئی، مدنی دے سہرے وی سݨیندی ہئی۔ فرمائے جݙاں مدنی کوں ݙٹھس، آہدی اے کریما، اساں سݨدے آیوں قدیم الحدیثاں، غریباں دے ویڑھے وسدے محمد، ڳل اپݨیاں پرایاں کوں لیندے محمد، نکھڑ ڳئے کوں پل وچ ملیندے محمد، سینے کوں کیوں میں مدینہ نہ آکھاں، جتھاں دم بدم دیرے لیندے محمد۔ حضور دے رنگے ہوئے جݙاں مدنی سئیں کوں اندر ویندی اے، حضور کوں اندر ونڄ ٻلہیندی اے، ہتھ جوڑ تے عرض کریندی اے، آہدی اے ماہی عرب دا، ماݨ سب دا، میݙا کریما، بغیر ݙسے ٹر آئے وے۔ یا رسول اللہ، سئیں ݙس تے آؤ ہا، پلنگ وچھائی کھڑی ہوواں ہا، سیجھاں بݨائی کھڑی ہوواں ہا، سئیں ہݨ کوئی فکر کائنی۔ اڄ میݙے شان بلند ہن، اڄ میݙے ناز میݙے رب کوں پسند ہن، اڄ سارے شہر والے میݙے پابند ہن۔ سئیاں حکم ݙے، اڄ اچے محل چ ویساں، چوڑواں پلنگ چ ویساں، جیجھی شان دا مالک ہئیں، اوجھی سیج وچھیساں۔ نیر لڑ ڳن میݙے آقا دے، فرمائے نہیں چھکدی دعوت تیݙی ورتاواں، پلنگ لوکیں دے سہاواں، میݙا دل آہدے جیڑھی ترٹی سیج وچھائی پئی، میں محمد ہکو رنگ چا۔ سبحان اللہ۔ فرمائے بی بی، میں اچا نہیں تھیندا ریشم وچھاوݨ نال، میں تاں رنگ چا لیندا قدم ٹکاوݨ نال۔ او جتھاں میݙا قدم ݙیویج ویندے، اوہو خطہ تحت الثریٰ تک رنگیج ویندے۔ مسلمانو، میݙے آقا کریم کوئی پلنگ نہیں چوایا۔ حضور سئیں ہݨ ترٹے بوریے تے آرام فرمایا۔ جݙاں کونین دا والی ترٹی سیج تے چادر مزمل دی پئی۔ او بی بی ام ہانی، جی صدقے ونڄیں، کوݨ ہے ایندے دل دا والی؟ فرمائے نے، ڳالھ سݨ بی بی، میں محمد قسمت نال امداں، روز روز کہیں دے گھر نمی ویندا، اڄ میں دعوت اوہا ولدیساں جیڑھی منہ کنوں الیساں۔ ایمان نال آکھو ہاں، جیڑھا کونین دا محبوب ہووے تے سکدا ہووے بندہ، تے فرمائش کرے، ہاں ٹھرسے یا نہ ٹھرسے؟ فرمائے نے، حبیب آکھے، یا رسول اللہ، حکم فرماوݨ تیݙے ذمے، گھر لٹواوݨ میݙے ذمے۔ فرمائے نے، اماں پکی ڳالھ ہے، پھرسیں تاں کائنا؟ سئیں حکم کرو، میں کائنا پھرساں۔ حضور سئیں فرمائے، ڳالھ سݨ اماں، او جیڑھی عصر ویلے تئیں جمعے دی روٹی پکائی اے تے میݙی یاد اچ بارش ہنجوں دی وسائی اے، اوہا سکی روٹی میں محمد کوں پسند آئی اے۔ بی بی the دھار نکل ڳئی اے۔ آکھے قربان ونڄیں محبوبا، مدت روا روا تے آوے، سکے ٹکر ٻڈھڑ دے کھاوے، میݙے دل کوں راضی نہ فرماوے۔ فرمائے نے، رو نہ اماں، میکوں دنیا دے کھاݨے دی لوڑ کائنی۔ رب جیڑھے نوری لقمے کھوائن، ہݨ کئی شے دی تھوڑ کائنی۔ میں کھاندا تہاݙے کھواوݨ کیتے، پیندا تہاݙے پلاوݨ کیتے، رل وسدا تہاݙے وساوݨ کیتے۔ محتاج نی رکھیا رب میکوں پیوݨ تے کھاوݨ۔ مسلمانو، حضور سئیں کوئی کھاݨا نہ پکوایا، سکی روٹی کوں میݙے آقا تناول فرمایا۔ فرمائے نے، حضور سئیں چادر مزمل دی پا تے آرام کیتے۔ ہݨ پاک بی بی ام ہانی حضرت امیر حمزہ سئیں والی تلوار چیندی ہے تے حضور سئیں دے پارھا کھڑی ݙے۔ فرمائے نے، اوݙوں در تک ویندی ہے، اوݙوں سر تک ویندی ہے۔ مدنی دا دیدار ہی کریندی ہے، ول آسمان والے چندر ݙے وی جھاتی پیندی ہے۔ حضرت مجروح شاہ سئیں فرمیندے نا، چھڑا جھاتی نہ پیندی ہئی، چندر نال کجھ ڳالھیں وی کریندی۔ جے سبحان اللہ زوردار آکھو تاں میں ݙساں جو کیا۔ فرمائے نے، بی بی ایݙوں حضور دا چہرہ ݙٹھے، اوݙوں چندر دا حسن ݙٹھے، ݙیکھ ݙیکھ تے کھڑی آہدی اے، میم مہتشا جمال دا ای، پر میݙے ماہی دے نال مجال نسی، ایویں خط نسی، ایویں خال نسی، ایویں نکڑے نگڑے وال نسی، ایویں ابرو قوس مثال نسی، ایویں جادو بھرے افعال نسی۔ ماہی تاں بے مثال ہویا، پر مجروح دے حال تے بھال نسی۔ فرمائے نے، بی بی پارھا کھڑی ݙیندی اے۔ اللہ فرمائے، او رو ہا فرشتہ، جی میݙا کریما۔ فرمائے نے، اڄ دریاویں کوں واہݨ کنوں روک، اڄ ہوائیں کوں گھلݨ کنوں روک ݙے، کارخانہ قدرت کوں چلݨ کنوں روک ݙے۔ اللہ سئیاں، کیوں روکاں؟ کہ قیامت آ ڳئی ہے۔ فرمائے نے، قیامت نہیں، میݙے مٹھے محمد دی آمد۔ مسلمانو، جیں ویلے رو ہا فرشتہ سارا کائنات دا نظام روک تے اتھائیں پہنچے جتھاں سوہݨے نبی سئیں موجود ہن، آکھے ݙیکھاں تاں بی بی تلوار وی چائی کھڑی اے، نیر وی وہائی کھڑی اے۔ میں آکھم سم ونڄ نی اماں سم ونڄ، آکھے واسطہ ای بھیڄݨ والے دا، اڄ میکوں نندر دی معافی ݙیواویں۔ ایہو جیہے محبوب نت میں کنے آوݨا کائنی، ایہو موقع ول ول پاوݨا کائنی۔ اللہ فرمائے، رو ہا فرشتہ، سارے کوں نندر کرا۔ سبحان اللہ۔ آہدے میݙا اللہ، سارے کوں سمہایا، لیکن لیکن ہک روندی بی بی ام ہانی بچایا۔ اللہ فرمیندے، اوندے نیر وہاوݨ کوں ݙیکھاں یا لاٹ نور دی پچاوݨ کوں ݙیکھاں؟ او جݙاں میݙے مدنی بشری لباس لہاوݨے، جݙاں نور بݨ تے میݙا محمد لامکان تے آوݨے، ول کون بچݨ اچ آوݨے؟ فرمائنے، روندی بی بی کوں خبر ہوں ویلے پئی اے، جݙاں فرشتے سارے جہان کوں چا چابی لئی اے۔ مسلمانو، جݙاں سارے سم ڳئے، اللہ سئیں فرمائے، سدرۃ المنتہیٰ تے ٻہݨ آلا جبریل، جی صدقے ونڄاں رب جلیل۔ فرمائے نے سارے سم ڳئے نا، ہݨ تاں گھن آ احمد جان۔ سبحان اللہ۔ حضرت جبریل فرمیندن، جیں ویلے میں ونڄݨ پیا ہاں، اللہ سئیں فرمائے، اٻاہلا نہ تھی، خیال۔ سئیں اڳے تاں کائنوی روکیا۔ فرمائے نے پہلے جئیں کنے ویندا ہاویں، کوئی ابراہیم خلیل اللہ، کوئی موسیٰ کلیم اللہ، کوئی عیسیٰ روح اللہ۔ اڄ جئیں کنے پیا ویندیں، نہ کلیم اللہ ہے، نہ خلیل اللہ ہے، اے تاں مٹھا محمد حبیب اللہ۔ سبحان اللہ۔ یار میݙے کنے پیا ویندیں، سواری تاں گھدی ونڄ۔ اللہ سئیں، سواری کݙوں آنی؟ فرمائے نے بہشت توں 40,000 براق پالی کھڑاں، اے ہیں ݙیہاڑے واسطے تاں ہن۔ ونڄ اتھاں 14واں براق گھن ونڄ میݙے یار۔ واہ واہ، سبحان اللہ۔ عاشقو، جے تہاݙی توجہ ہووے، اللہ سئیں، بھیجݨا تاں ہک کوں ہاوی، اتنی کیوں پالی کھڑا ہاویں؟ فرمائے نے ایتھی تاں عشق ݙیکھݨا ہا۔ فرمائے نے جبریل ونڄ 14واں براق گھن ونڄ۔ حضرت جبریل فرمیندن، جݙاں میں جنت وچ قدم ٹکائے، فرمائے نے ہر حور دے چہرے وچ، ہر براق دے چہرے وچ اعلیٰ رونق نظر آئی اے، لیکن حکم ہا ڳول تے آویں، ڳولیندے ڳولیندے جیڑھے ویلے آخری قطار اچ میں قدم ٹکائے، میݙی دید ہک براق تے پئی اے، جیڑھا ݙومݨ تے زور لائی کھڑا ہا، رو رو بدن دا رنگ سکائی کھڑا ہا۔ فرمائے نے جݙاں ݙٹھم روندا، نیڑے ونڄ تے آکھے میں براق ہاں، اڄ خوشی مناوݨ دی رات اے یا نیر وہاوݨ دی رات اے؟ یارا کیوں کھڑا روندیں؟ جیڑھا کجھ براق الایا، میݙے کوٹ دے گھوٹ خواجہ غلام فرید دا ترجمہ سݨا۔ یارو، ڳالھے لوک آہدن جو سئیں ہن تاں یکے ݙوہڑے، لیکن خدا دی قسم، علماء آہدن جے تیں کنے علم ہووے، اے فرید دے چھڑے ݙوہڑے نی، قرآن حدیث دا ترجمہ تھیا۔ آپ فرمیندن، جیڑھے ویلے جبریل پچھے براق کنوں کیوں کھڑا روندیں؟ رو تے آہدے سئیاں، کنڑے پاڑ پیوسے روہی مٹھڑی دی، ڈھولا کل نہ لتھو دردیں گٹھڑی دی۔ آہدے سئیاں، میݙے کنے وچ کئو پئی اے، محبوب دے معراج والی رات نیڑے تھئی اے۔ اڄ عرش تے رب دا التزام ہوسے، دھرتی توں ونڄݨا نبی خیر الانام ہوسے۔ ہک بختیں والے براق دے منہ وچ لغام ہوسے، جئیں تے چڑھݨا کل نبییں دے امام ہوسے۔ سئیں ہوں ݙینہہ دا روندا کھڑاں، آکھیم ربا ایہو موقع میں پاواں ہا، عرب دے ماہی کوں میں کنڈ تے چاواں۔ سبحان اللہ۔ لیکن جݙاں محبوب دا شان ݙٹھم، ول رووݨ کھڑ ڳیاں۔ آکھیم میں ہاں کیڑھے باغ دی مولی، کئی گل مویا میں وانگ۔ میں کتھاں، حضور کتھاں؟ جبریل آہدے نہ رو یارا، تیݙی خاطر سبحان اللہ۔ جبریل آ، تیکوں پتہ کائنی، اساں روندے نین رہیندے رہندوں، نت ترٹیاں دلیں جڑیندے رہندوں، رووݨ والے کوں پہلا وارا ݙیندے رہندوں۔ ول جبریل آ، میݙے یار کنے اوہے ونڄن جیندے سینے وچ میݙے یار دا عشق ہے۔ سبحان اللہ۔ گھن ونڄ ہی براق۔ سبحان۔ المختصر، جیڑھے ویلے جبریل فرمیندن، میں حضور دا وضو وی کروایا، تیار ای محبوب کوں کرایا۔ جݙاں محبوب براق دے نیڑے آیا، مدنی سئیں براق تے سواری واسطے ایویں ٻلہانگ ولائی اے۔ حدیث پاک اے، کوئی ڳالھ مدنی کوں یاد آئی اے، ول لہہ پن، گردن جھکائی اے، روندے روندے میݙے مٹھے نبی سئیں دی ݙاڑھی مبارک پس ڳئی اے۔ اللہ فرمائے، جبریل آ، پچھ میݙے یار کنوں، محبوبا، اڄ خوشی مناوݨ دی رات اے یا نیر وہاوݨ دی رات اے؟ محبوبا، گھوٹ کوں کھلݨ چھکدے یا رووݨ چھکدے؟ کیوں روندی محبوبا؟ فرمایا، جبریل آ، جݙاں میں ٻلہانگ براق تے ولائی اے، میکوں گنہگار امت دی یاد۔ میں آکھے، میں تاں میں براق تے چڑھ تے ونڄاں، او جݙاں 50,000 سال دا ݙینہہ ہوسے، جݙاں گرمی دا مینہہ ہوسے، میݙے گنہگار امتی کیویں ویسن، کیویں پندھ کریسن؟ جبریل آ، جے تاݨی رب میݙی امت دا وعدہ فرماوݨا کائنی، براق تے چڑھݨ کیتے محمد آوݨا۔ اوئے مسلمانو، جیندے ذکر سبحان اللہ نسے کریندے، جیندی خاطر اساں ٹائم ہی نسے کڈھیندے، اوہو شان والا محبوب آہدے، ربا، جے تاݨی امت دا وعدہ نہ کریسیں، مدینے والا سواری نہ کریسیں۔ اللہ فرمائے، یار پیارا، توں وی پیارا، تیݙی امت وی پیاری۔ ڳالھ سݨ محبوبا، مونجھا نہ تھی میݙا یارا۔ سئیں ہک شرط اے، جیڑھا تیݙا امتی، تیݙا وفادار ہوسے، جیکوں کل کنوں زیادہ تے محمد نال پیار ہوسے، اوندی قبر تے ہک وکھرا براق اوندی انتظار ہوسے۔ مسلمانو، انعام تاں ملسے، پر یارو، سارا کجھ سرکار دی محبت تے قبول تھیوݨا ہے۔ اگر حضور دی محبت ہوئی، اتھ وی کامیاب ہوسو، اتھ وی کامیاب ہوسو۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ جتنا محبوب دے ذکر اچ آئے ٻیٹھو، جتنا ٹائم ہی ٻیٹھو، یا محبوبیں دا دیدار ہا، یا محبوبیں دا ذکر اذکار ہا۔ 2:30 وڄے دا حکم ہا، 5 منٹ رہندن۔ اے میݙے نال دا ساتھی ہے، اے غریب۔